بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے پیارے ویورو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کہ امید کرینداں تساں ٹھیک ہوسو، تاں تہاݙیاں دعائیں نال اساں وی ٹھیک ہے۔ میں صبح صبح اٹھاں، اڄ موبائل ہئی میݙے کول نا، تے صبح صبح میں اٹھاں، ماشاءاللہ اڄ جیڑھی تہاکوں میں لکنگ ݙکھیندا پیاں نا، پورے سیالے دی نا، پورے ہک سیالے دی، خدا دی قسم ہے نا، ہک یعنی کہ ریکارڈ ترٹ ڳیا ہے۔ دھند اڄ کتویں ݙیہاڑ ہے، تقریباً 15 ݙینہہ تھیندے پئن، ایݙی دھند، ایݙی دھند، ایݙی دھند، کیا تہاکوں ݙساں۔ کل ماشاءاللہ بارش، پرسوں بارش ہئی ہے، کل بارش کونا ہئی، تھوڑی بالا بدل ہن کل، یعنی کہ تے اڄ دی جیڑھی لک ہے نا، تہاکوں جیڑھی میں ݙکھیندا پیاں نا، ماشاءاللہ۔ تے ماشاءاللہ اے ݙیکھو، اڄ ماشاءاللہ کہ حالے سورج نہیں ابھرا، تے ݙیہدے پئے وے اڄ کنہوں ہی دھند ہی کونی، ٹھیک ہے نا۔ اڄ یوٹیوب تے ٹک ٹاک دھند دی کوئی ویڈیو نہیں آوݨی چاہیدی جو اڄ دھند کونی، ٹھیک ہے، بالکل ہی۔ ماشاءاللہ اڄ اتنا ہک نا اٹھدے ہوئے دھمی نال میں منہ نہیں دھوتا، تے حالے یعنی کہ ہݨ ݙیکھاں ماشاءاللہ منہ دھونے ہیں۔ تے وت انشاءاللہ ملدے ہیں تہاکوں۔ پیارے ویورو کہ ماشاءاللہ نا اساں، میں یعنی کہ تھوڑا جیہاں کم کرݨا ہئی تے ٻکریاں دی کوئی کرݨی، یعنی کہ ٻکریاں کوں ماشاءاللہ جائے صبح صبح اٹھے ہیں ویڈیو بݨاوݨ توں پہلے، تے انہاں کوں کڈھا ہاسے تے انہاں کوں پاتا ہاسے گھاہ۔ ماشاءاللہ سورج ݙیہدے پئے، ماشاءاللہ، ماشاءاللہ، صبح صبح دی لک کیا ہی نظر آندی پئی ہے کہ پچھاویں وی ماشاءاللہ نا، اڄ ساکوں پتہ لڳدا پئے کہ پچھاویں ساݙو آندے ہن، ٹھیک ہے نا۔ ݙینہہ اتنے ہی ہن کہ چھوٹے تھی ڳئے نا، پچھاویں ساݙو آندے ہن ماشاءاللہ۔ تے لیکن اتنے ݙیہاڑے تاں اساں پچھاویں ہی نہیں ݙٹھا، ݙیہدے پئے۔ اے ساݙے سریں دا جیڑھا پچھاواں ہے نا، اے آندا پئے ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اون بعد تے ککڑ سارے جیڑھے ہن نا، ککڑ سارے تے اللہ پاک انہاں کوں صحت ݙیوے، دعا کرݨی ہے۔ تے نا قسم ایݙی صبح صبح مزہ آندا پئے نا کم کرݨ دے وچ۔ تے میں حالے چولا ہی نہیں پاتا، اڳے وی خاص میں کانا پیندا۔ تے یعنی کہ نا شرٹ ہی سمدا ہاں۔ تے وا یعنی کہ نا تاں واسطے ہݨ ماشاءاللہ کم کریندے ہیں نا، بڑا مزہ آسی انشاءاللہ۔ اڄ ویڈیو نال نال جڑا جڑا رہوݨے تے اڄ ویڈیو سکپ بالکل نہیں کرݨی ماشاءاللہ۔ اڄ بہت ہی مزہ آسی انشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے نا، اے ایݙو میری مسات ہݨے نال آ ڳئی ہے۔ ہاں، کم کرو نہ کرو، وا ایندا کیمرہ چوا کھڑے ہر ویلے۔ حالے ساݙا کم سارا پئے تھیا، پیارے ویورو ݙیہدے پئے۔ ساݙے تھاں دھووݨ پئن، ٻہاریاں پئین، روٹیاں پئین۔ یار، ڳالھ اے نا بھئی کم مکسی تاں وا یعنی کہ ایہو تھیسی نا یکا کم۔ ماشاءاللہ کہ اڄ اے ݙسا بھئی سورج نکلے اڄ کیویں کوں مزہ آندا پئے، اے ݙس۔ سورج دی خوشی چ نا حالے اساں ناشتہ ہی نہیں کیتا، اساں آکھیا اچھا پہلے ویڈیو بݨا گھنوں بھئی، کتنا خوبصورت نکلا ہے، اڄ تک اکھیاں ہی نہیں تھیندیاں پئیاں۔ تے ماشاءاللہ نا، ماشاءاللہ کہ بڑا ہی راتی نا، میں تاں پتہ ہے کتھائیں آمی انہاں دے کول، تے ہݨ انشاءاللہ ماشاءاللہ کہ انہاں اگر خدمت دا موقع ݙتا تے کری تیاری کیتوسے تاں وا یعنی کہ ویسوں اساں اپݨے گھر۔ تے باقی دعا کرݨی ہے تے ویڈیو دے نال جڑو۔ اساں صبح صبح پلیٹاں اپݨیاں کڈھ کھڑن دھپ تے، ہاں، ݙو ݙیہاڑ اندر پیاں رہن۔ ݙو ݙیہاڑ نا سا ایندے میکوں لڳدے موبائل کی اتھوں بھریندی رہی۔ او نہ، اساں نال گوانڈھی ہن نا، انہاں دی بجلی، اساں اتھوں موبائل بھریندے رہے ہیں تے اپݨیاں پلیٹاں ساݙے اندر پیاں رہن۔ سورج جو نہیں نکلدا، ساݙے موبائل ہی بند ہن۔ اچھا۔ ہاں۔ تے او جو آکھن بھئی کتی تہاݙے اندر وڑی ویندی ہے، تاں وت کے بݨسی؟ نہیں، نہیں، اندر نہیں وڑدی۔ اچھا، او ٻہہ ڳئی ہے ٻاہروں، او ٻہہ ڳئی ہے، دھپ تے ٻاہندی ہے نا، دھپ جو سدھی تھئی آندی ہے، ساݙے کمریاں دے اڳوں آندی ہے نا دھپ۔ اچھا۔ او وت اتھاں ٻاہندی ہے تاں۔ اچھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اڄ ٻہوں مزہ آندا پئے، ٻہوں مزہ۔ اچھا تاں پیارے ویورو کہ ماشاءاللہ نا چٹکا ہے، ماشاءاللہ دھوپ پہ چٹکے لڳے ٻیٹھے، منہ دھوتا سے، دھاتے ہیں۔ تے اس توں بعد نا ماشاءاللہ کہ آ ڳیا ساݙے کوں ناشتہ، ناشتہ ݙکھیندے پئے ہیں تہاکوں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے ݙیہدے پئے۔ اوئے ہوئے ہوئے، جیڑھی چٹنی ہے نا، اے میری بڑی فیورٹ ہے، اے جیڑھی ݙیہدے پئے۔ ٹھیک ہے نا، ݙیکھاں پہلے پہلے نا، ایکوں ݙیکھاں میں پیندا رہنا، ݙیکھاں اڄ مزے دی ہے۔ اوئے ہوئے ہوئے، کمال، اونویں دھاݨیاں ودیاں جنہاں کٹیاں نا۔ جیویں اونویں، جیویں ٻاہروں پترے پاٹ کے آن، اونویں دی اونویں وچ ودیاں۔ پتہ نہیں کیویں وچ مندھڑاں مریندے رہن۔ چلو ݙیکھاں، باقی ہے مزے دی۔ تے جئیں جئیں کھاوݨی ہے تاں آ ونڄو کہ رل کے ناشتہ کرینے، باقی یعنی کہ ݙیکھو راہندے اڄ ولاگ۔ پیارے ویورو کہ اساں نا چئی ودے کرنڈیاں، ٹھیک ہے نا؟ اے ݙیہدے پئے وے سامݨے۔ میرا پتر ہے نا جیڑھا، اے وی چئی ودے کرنڈیاں۔ اساں نا، اے جیڑھے چھولے تساں کھاندے وے نا، چھولے یعنی کہ نا، اساں انہاں کوں ڳݙیندے پئے چھولاں اپݨا کوں۔ ٹھیک ہے نا، اساں کہ چھولے اپݨے ڳݙوں چا۔ اوئے، اے نہ پٹ میرے شیر، اوئے، اے نہ پٹ۔ اچھا، اساں نا چھولے گݙیندے پئے ہیں، کیوں جو وچ یکا کجا ݙیہدے پئے۔ اچھا، تاں کل اتھاں واہن، اے ݙیہدے پئے، اے ہن فصل۔ اتھاں کل آلے واہے ہن وصل ݙیکھاں، دعا کرو کہ جلدی جلدی وصل تھیون۔ پر جیڑھا کھاسوں تاں وت ݙسیسوں۔ تے باقی نا چھولاں دی نا ماشاءاللہ بڑے پیارے پیارے چھولے ہن، وچ بھوکل نا، بھوکل دی کرینے گوݙی۔ تے باقی نا ساݙی ویڈیو نال جڑا رہوݨے، بہت ہی مزیدار ولاگ تھیوݨ والے۔ اچھا تاں پیارے ویور کہ میں نا ستا پیا ہاں تے میں او جیڑھی صبح تہاکوں ݙکھایا ہئی ککڑ جیڑھی تہاکوں ݙکھائی ہم بھئی، یعنی کہ بیمار ہے، ماشاءاللہ کہ او بیمار چوکھی ہو ڳئی ہے۔ تے امی کووݨ نہیں ݙیندی اور ہتھ دیاں سنبھیاں ہوئیاں چیزاں ٻہوں اوکھیاں پلدیاں۔ تے ݙوجھا ہتھ دی پلی ہوئی چیز بڑی پیاری ہوندی ہے۔ تے او نا وت ککڑ وت ٻچے جیڑھا چھوہر پہ رکھݨا ہے، اون بس چا کے ڳیا ہے تے ککڑ نا یعنی کہ انہاں دے گھر کوئی ڄݨا کونی ودا۔ کو کائے نہیں ݙتی تے ہݨ او توڑ آ ڳئے ݙوہائیں بھرا ککڑ کووݨ۔ میں کہ ساݙا پھنڈر تاں ہئی نہیں، ہئی ککڑ۔ تے او یعنی کہ ہݨ با ککڑ کوہ ݙیسن تے انشاءاللہ نا۔ تے وت ݙیہدے ہیں ݙیکھ اڳلا ولاگ۔ اے ݙیکھ آئے ہی نا۔ اچھا پیارے ویور کہ جیڑھے پکھی کوں یا کہیں شے کوں حلال کرو نا، اوکوں پاݨی پلواوݨا ہک جائز ہے، ٹھیک ہے نا، اوکوں پاݨی پلواوݨا چاہیدا ہے۔ لیکن اڄ کل دا جیڑھے انسان ہن نا، انہاں اچ تاں ہک چیڑی ݙتنا ہی انسان انسان دا یعنی کہ نا خیال نہیں رکھدا، ہک چیڑی ݙتنا ہی ارمان نہیں کریندے، ٹھیک ہے۔ ایکوں پاݨی پلوینے تے وت ایکوں نا کوہنے، لیکن احساس کیتا کرو یار ضروری، ٹھیک ہے نا۔ اے ایکوں ہے ݙیکھیں پاݨی نہیں پیندی پئی، اساں کہ سیالا ہے کہ ایندی کھا گھنوں یخنی، ݙیہدے پئے وے نا، یخنی کھا گھنوں۔ چلو۔ چل۔ اچھا پیارے ویورو کہ جیڑھے تہاکوں دھمی ݙسائی نا ویڈیو دے وچ، ماشاءاللہ کہ ککڑ تیار ہے، ککڑ اتھاں جیڑھی کھٹڑے تے ٻیٹھی ہے، اڄ جڑ ڳئی وے، کوہ سٹا پیوڑ، کوہ کے تے ہݨ ایکوں جیلے پکیسوں تے اڄ تساں ولاگ دے نال رہوݨے کہ ایندے لیگ کیویں بݨدے ہن، وی آئی پی بھاڄی کیویں بݨسی، وت جیلے کھاسوں لبکیسوں وت ݙسائی۔ اوندی پچھوں کال آ ڳئی تے او لڳا ڳئے۔ میں تاں آہدی رہی ہاں بھئی روٹی شوٹی کھا کے ونڄے، لیکن او نہیں کھادی روٹی۔ تے میں مطلب ہݨ پریشان کھڑی ہاں، ہݨ میکوں روٹی رو نہ ݙیسی نا، جیڑھے ویلے آسی تاں اوں ویلے ولا کٹھے کھاسوں روٹی اساں۔ پیارے ویور ݙیہدے پئے وے، ماشاءاللہ ساݙی نا ہر چیز تیار تھی ڳئی ہے۔ اساں جیڑھے ویلے ککڑ پہلے کوہ کے تے ولا نا اتھاں گھن آئے ہیں چولہے دے وچ، ماشاءاللہ اساں اڄ پوری ککڑ پکیندے پئے ہیں۔ تے ٻیاں ککڑیاں دا ساݙیاں کوں اللہ پاک صحت ݙیوے۔ اساں وچ سٹی ٻیٹھے ہیں، باقی ساݙیاں چیزاں اے پئین تھیاں، مسالہ شسالہ پئے تھیا، ٹماٹر، ساوے مرچاں وچ کٹیندن کیونکہ لذیذ پکدی ہے بھاڄی۔ تے اساں ہݨ وچ گھتیسوں تھوم اپݨے سالݨ دے وچ، کیونکہ وصل لال تھی کھڑن نا۔ او تو بس حالی دے بس۔ ہݨ ہر شے خیر۔ تے ساݙی ککڑ ماشاءاللہ اساں اتنے کوں کھاد خوراک گھتیندے ہاسے نا، ساری اوندی مینجھ لتھی ہے۔ موٹی چیز ہووے نا، اوندی مینجھ لاہندی، کمزور چیز دی نہیں لاہندی مینجھ۔ جیویں ݙیہدے پئے وے نا، اساں ہݨ مسالے شسالے گھت کے اساں گوشت گھتے۔ اتنا زیادہ اساں ایکوں تڑکا نہیں لایا، کیونکہ بس اے اساں ہر چیز وچ ہݨ گھتی کھڑے ہیں۔ گوشت اتنا لائیں گے تے ݙیسوں نا دم، یعنی کہ اتے تھالی ݙیسوں نا، تاں وت اے ڳل ویسن، بوٹیاں اچھیاں اچھیاں بݨ ویسن، ٹھیک ہے نا؟ تے ٻہوں لذیذ بݨسی اے سالݨ ساݙی۔ تے جیڑھا میݙا مسات ہے نا، او اپݨے گھر لڳا ڳئے۔ تے او اڄ گوشت نہیں کھادا، اوں آکھے میݙی سالݨ رکھائے چا تے میکوں دھمی والے ݙیوائے، جیڑھے ویلے میں آساں، اوں ویلے کھاساں۔ تے او اپݨے گھر لڳا ڳئے۔ اچھا پیارے ویور، الحمدللہ ساݙی نا سالݨ تیار تھی ڳئی تے روٹی، تے ساکوں نا روٹی سالݨ پکیندے پکیندے شام تھی ڳئی، اندھارا تھی ڳئے تے اتوں سردی لہے، تاں واسطے ولا اساں اپݨے کمرے چ یعنی کہ کچن اچ آ ٻیٹھے ہیں۔ تے اے ساݙی روٹی شوٹی تیار ہے، جنہاں بھیݨیں بھراواں کھاوݨی ہووے تاں بے شک کھا سڳدن۔ تے ٻہوں مزے دی ٹیسٹ دی سالݨ ہے اڄ ساݙی۔ تے ہݨ اساں انشاءاللہ کھاندے پئے ہیں۔ سارے میݙیاں مولیاں ݙٹھیاں نے جیڑھیاں پئین تھوڑیاں جیاں۔ تے چٹݨی ہر شے ساݙی آئی پئی ہے، ٻہوں مزیدار ٹیسٹی ہے۔ تے میں نا اپݨے مسات کوں منیندی رہی ہاں، او منا منا کے اتنا چروک تھی ڳئے، رات تھی ڳئی ہے۔ تے او منا نہیں۔ میں تاں آکھے منے ونڄو دلدار ہک واری، تے او نہیں منا۔ تے ہݨ نا بس اساں اپݨی روٹی بھاڄی کھاندے پئے ہیں۔ تے ساݙی ویڈیو کوں لائک سبسکرائب کیتا کرو، اچھے اچھے کمنٹ کیتے کرو۔ تے خدا حافظ۔